ایک سلوات پڑھو چود دن، کوئی لمبی مجلس نہیں، قبلہ صاحب دی اللہ ذیلی اعتراض فرما دے اگلی اللہ اس طرح دیتی ہے ممبر تے دعا پہ کرنا جوڑی جا کے حسین دی اما اس طرح دیا اس طرح دے پہ کوئی لمبی مجلس نہیں پڑھنی، خم سے صدات سمجھ کے مستوراتی جی اپیل ہے تو آجے جی جتنا جلدی ہو سکے حق زہر آئے جو صدات دا حق کے اونوی میں دی مدد کریں دے ہوتے ہیں جلی محرم دے دوران بارش آئی ہے نا پٹواری سے ممبر تے کھڑا ترائے مکانا انتری ہٹا ہے جو کہیں اللہ دے آسرے تے بیٹھے ہیں چودہ دے آسرے تے حق صداتے جو جتنا ہو سکے خم سمجھ کے نصیب ہوئی خدا جمعوی شہید کرو بلا دروزہ امین سارے حق کو چاہ نصیب ہوئی خدا جمعوی شہید کرو بلا دروزہ مگر عقیدہ دے نال جندہ حسین راضی بھرا دروزہ جگر محبان دا ٹھار نیندے نجف علیم و تضا دا روزا جی جین دے جنت کو دیکھنا ہی ونج دیکھ مولا رضا دا روزا بسم اللہ بس فضیل کافی ایک بند پڑھنا ہے حسین جی ہمارا راضی ہوئی مستورات جلی کنیاد فرسن تا کٹھی کر کے بھیج رسن کٹھینیت تا علی دی دی کمو کانڈے اسوں تو ادھی آکھ جانے تے آلیا جانے شریف ہم دا ذکرے شریف رومڑے بیٹھن ہر جاتے ہر بندہ مستورات پردیدار نہ اللہ کے نیوے دار پردیدار بندہ اتھے نہ اللہ کے میں گئے اتھو نبتی نہ ہوگئے 1400 سال تھی گئے اصلاح کے نیا روندے بدے ہیں کیڑا در دے گاؤں میں شیعہ نو نہ اتھے کھل سکتا ہے نہ کبریج نہ حشریج دو در دن کیڑا کیڑا ماں دا درباریج مجھنا دھی دا بزاریج مجھنا بلا ہوئی من پڑھتا سین راضی ہوئی اسلام دنیا ایک دھی نبی دی لجی دی بی علی دی ہن دوئے ماما دیاں بلاوی یو بند پڑھنے آدھے میں بھی تشریح ممبر بھانکاو قبلہ صاحب کے حوالے اگجور شیعہ مائی دربار گئی دھی دربار گئی جدہ ماں دربار گئی اور صحابیاں دا دربار آئی جدہ دھی دربار گئی اور شرابیاں دا دربار آئی مادن علی ڈوگا ہائین دوئے امام آئین دوئے مظوم آئین دیدن علی ڈوگا دوئے امام دوئے مظوم فرق اتنا ہے ماد گواہ آزاد آئین دید گواہ آئی کے حد گڑیج گہد آئین اسلام دے دو دربارہ جو دو بی بی اپیشن تھیا ایک دھی نبی دی دو جی دی دی علی دین دوئے ماما دیا آخری لاؤد رومن علی گل کے لیے روندے کی ودے آئے ایک ترائے گھنٹے آئے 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 بھئی ترائے دی پورے نروار ندے دیا رویا گدہ موت آئیے کفن جروبیاں اللہ اللہ نتو بہتا ہمیں ظالمی مولا تسلیم سیدہ جازین کی دراز سماری حسین دی امارا دی بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایکا نعبد و ایکا نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات دعائے وارث کائنات تو رٹوئے قبول فرماؤں مانیان خان صاحبان دفر خلوص تمام بالم حسین شاہ اپنی بارگاہ وچ قبول فرماؤں مومن مومنات بیمار ان مالک شفا دے وے
مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے، بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے، بادشاہ دا ظہور ہووے، بی بی پاک دا گھر وسے، تواڈیاں ساریاں اکھاں دیکھن۔ سلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں بابا۔ بھائی محمد اسلم شاہ صاحب کو تکلیف ہے، مالک شفا کاملہ آجلا عطا فرماوے، صدقائیں ذکر حسین دا۔ سلوات پڑھو بابا۔